السلام علیکم ویورز ویورز آ گئے نویں ولاگ دے نال تے اج دا ولاگ بڑے مزیدار تھی بنالا کیونکہ ویورز آئی سائڈ سٹوڈیو دی کلین اور کارپیٹ پا رہے ہیں ویورز اپنے سلطان سٹوڈیو دے وچ اندر چل کے ویورز سن وزٹ کرے نے اپنا سلطان سٹوڈیو اے ویکھو جی بہت بڑی اس کلین اپنی منگائی ہے ویورز اے ویکھو جی ویورز جنہیں لوگوں سارے جنہوں نے سبسکرائب نہیں کیتا جلدی جا کے سارے چینل کرو سبسکرائب لائک کرو شیئر کرو بیل دے کے پریس کر دو آل دے اے کلین جی بھائی جانونا ویورز دیکھو تسا ماشاءاللہ کتنی اچھا نا کام کیتا کرے سمیر بھائی تھن کیویں لگی کلین صحیح بو مزے دی بو ویورز تسا ویکھ دو سی کلین جڑا ساری فٹنگ ہو گئی تے سمیر بھائی نے بیٹھے دلاور خان تے عدنان بھائی نے گئے سامنے
ਇਹ ਭੈਣ ਜੀ ਅਹਿਮਦ ਖਾਨ ਤੇ ਵੀਵਰ ਤੋਂ ਇੱਥਾਂ ਹੀ ਕਰੇ ਨੇ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਦਾ ਐਂਡ ਤੇ ਉਮੀਦ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋਸੀ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਨਾਲ ਤਬ ਤੱਕ ਲਈ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਬਾਏ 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 ਕਰਦੇ ਬਾਏ ਬਾਏ।